Nous sommes les représentants du peuple, donc on a pris l'initiative, donc c'est l'exécutif, le maire et l'exécutif, ils ne connaissent pas le plan avril. Ça veut dire des bouinaglacs, c'est la bureaucratie, l'administration. Nous avons plusieurs investisseurs. Il y a un complexe sportif, donc c'est un investissement de 200 milliards. Donc les investisseurs qui déroulent, c'est l'équivalent de 450 milliards. Donc c'est 620 postes d'emploi permanents. Donc c'est développé mais donc à la concrétisation, à la finalisation, même des investisseurs qui commencent à ومن بعد صافي غادي تسبي وين دونك دي بلوكاج ا غوش ا دروات اما لي دومين اما لي فوري كان درنو ما الا اتشن تريوانين اقد شنت اكن تشغل اكن دازن ترزات الا قد زرنا يقدا دا غادي يسلن بلي كنا اقلا غنقدش اكن تشغل ارفير اسات كادونس لا كومون ديال كورن اي تون كومون كي فا سيتاند بوكو دو بروجي دا كي ديال لا كومون ديال كورن حبسن الا قنزر بلي يا ميم دي بروجي انسكري دي تو الدار اما يدين يعني للسيكتور دي طرافو بوبليك يعني للسيكتور دو لاو بي يعني للسيكتور دي ليدوكاسيون لي بروجي كي غاتنا تحبسن تزاد تاع غون تاع كولن باش انا نخدم لي بوزوان نتاع كومينا لي تو الدار لا شاك مره نروح لي بروماس لانت الخد ما ولاش نخدم بليزيور فوا دي رينيو افيك لي زيكزيكتيف كومينا لي زيكزيكتيف دو ولايا نتجمع سي شاك فوا قال هذا دي بروميس كل شي فوا دابا دي فوا دي فوا كوني ولاش شويه